ہاں، محبت نگر۔ محبت نگر۔ ہمے واسطہ پدا چہ سنگتاں ورا محبت نگر من گوشت، محبت نگر بلوچی نہ، من نہ گوشم، لیکن ہر قومے کہ وہدے ٹائٹل ءَ گندیت، پٹھانے بہ بی، پنجابی بہ بی، سندھی بہ بی، ہرچی، اشی محبت نگر کیا ہے؟ آ ضرور پلے کن۔ صحیح۔ ضرور ما جو شنے میسج دیگی، آئی میسج شریں نظر ءَ۔ گوازینتا اور کجام وڑا کار کتا، نوں چچو کسنے آسانی پیداک بیتا۔ جی، جی۔ نوں مطلب ما گانا پہلے چہ وی سی آر ءِ توکا ریکارڈ کتا۔ جی، جی۔ نوں ما گانا آرتا، ما شے آڈیو جو آؤٹ جو داتا ہوتا نا، ٹیپ ءِ توکا ما داتا ہوتا۔ اچھا۔ ٹیپ ءِ اسپیکراں چہ آئی آواز درتکا۔ ادا ما پلے دبائینتا، پدا ڈائریکٹ ما انسرٹ ءِ بٹن دبائینتا۔ پدا ما آئی پوٹو آرتا، ما چو چارگوں۔ ما گو ارے گیٹ اپ ما وہ قدرتی کتا۔ اچھا۔ ای اشی ءَ گونا چو میچ کنگے۔ سیم تی گلا ما سمر ءَ کلی مسے آیا، منی مود اسپیت آں۔ اچھا۔ آئی ءَ بگے ما لاگرے، ہما مچرا، منی بھی ہمیشہ۔ ہاں۔ آئی ءَ چشمہ ادے، منی بھی چشمہ ادے۔ نوں ما پریشان بوتگوں۔ یعنی منی انچے گیٹ اپ چو اسٹیپ کنگے، ڈانس کنگے، درو چیز پیدا کن۔ نوں چاردہ چاردہ ہمودا کہ منی نام اتکن درستان ہمیشہ۔ شکیل نہ نندا۔ اڑے چیئے شکیل نہ نندا؟ شی کار شکیل نیا یار۔ اچھا۔ اے کوئی پروفیشنل مردم یا اے کار کتگا، اے کار اے نیا۔ پدا بنا توارے کو ما کو، ہاں۔ ما گو یار بابا، اے ایشی مہربانی کمپیوٹر ہے۔ شمئے واسطہ آسانی ہے۔ ہسٹری میکر بلوچی۔ شکیل مراد، مثل تو دمانی ءَ پیسر کے گپ ءَ تے کہ تو چہ اے یک شریں گپے۔ تو کہ وتی گپ ءَ جنگ ءَ یا حسابی ءَ ما بلوچ کہ ہما وتی جاور و جنجالاں ابید ہم کسے کار کنگ ءَ ایں، فلم بنائینگ ءَ ایں، ویڈیو بنائینگ ءَ ایں، و ظاہر ہے شکیل مراد ءِ واسطہ پریشانی ہم بی، بلے وہدے کہ تو کہ اے راہگا ءَ گندگا ءَ تو کرین لگتا، ریفلیکٹر لگتا، یک پورے ٹیم ءَ کار کنگ ءَ ایں ریکارڈنگ ءَ، گڑا تو یک بری پریشان بے، تئی حوصلہ کپی۔ گڑا تو چون وتا کہ استیں پدا داشت کت کو، کور کت کو، چون وتی کارا را شما دیما برت پدا؟ سمندر گوشے نا، منی ہمے ڈرائیور منا ہمت دات۔ من اشو استاد تو اچو کار کتا تو نہ ترستگے تو ایشان۔ ما گوڑے بابا ایشان طنز کنا، وانک دیاں، ٹوک دیاں، منا شر نے، ما بلوچے پدا ما جنگ کنا۔ ہمیشہ گڑا استاد اے جو ڈرائیور منا جو حوصلہ دات، ما ایرا کپتو ما درو ما جمع کتا، ما گو بچار میوزک سرا لیب کنگی اور استاد تو وتی ٹائمنگ سرا اور کوئی تو اوور ایکٹنگ نہ کنے، جو تی گانے اور تی لپس انچو بی بی، وتی وائس ءَ کش، جو تو ہما اسٹوڈیو تو ہما رینج تو گانا جتا، دومی کالا، سیمی کالا، کجا بھی چے، تو ہما پیمی گانے بگو نا۔ شی اوڑا شکیل بھائی، اودا اچو تو سختی نہ گو، ادا چی سختی، مگو سختی مردمانے وجہ چے۔ واہ۔ گوشی شریں۔ ہمیشہ استاد ما تقریباً 85 انسرٹ جائے گانے سرا، 85 نا، تقریباً 2، 2.5 گھنٹہ ما بو۔ گانا چو ختم، اچو ما روگو، نو ما روگو، ہمیں ٹیپ مت رشن، لاپا بستا، کدی ٹیپ چوش رو، کدی چوش رو۔ نو اچو کا، السلام علیکم، وعلیکم السلام۔ آپ لوگوں نے کیا کیا ہے؟ مگو آپ نے کیا دیکھا؟ شی ہم نے دیکھا کچھ آپ لوگوں نے ویڈیو ریکارڈ کیا ہے۔ مگو جی۔ شی آپ ہمیں دکھا سکتے ہیں؟ مگو کیوں؟ نا؟ نو، شی نہیں یار، صرف دیکھنا ہے کہ نہ آپ کے پاس اسٹینڈ ہے، نہ ریفلیکٹر ہے، نہ اور سہولت ہے۔ ایک ٹیپ آپ کے پیٹ میں بندھا ہوا ہے، ایک کیمرہ آپ کے کندھے میں رکھا ہوا ہے۔ ہاں۔ آپ نے کیا کیا ہے؟ مگو آپ دیکھ لیں، ما گانا اسٹارٹ کو۔ نو اے جو مردم منی گونا مکاتب ہے، اے جو ایسے پروجیکٹ ڈائریکٹر ہے۔ نو سب منا گوشی یار، اس کو آپ پلے کرو۔ ما پلے کو، اے نو مردم کہیں، یہ ہمیں پروگرام ڈائریکٹر ہے۔ صحیح۔ یہ جو ہمیں کوئی منی کلا، کوئی ایڈ ہے بنے گا، اشتہار ہے۔ یہ گانے چاری نا، یہ چاری جو گانا ختم بھی منی دیما چو چاری نا، انچو آواز دا نا، راشد، ادھر آ۔ نا، نو آ کیمرہ مین ایشانے۔ ہاں۔ آ تچان بھی کہے، گوشی یار بلوچ، کیا نام ہے آپ کا؟ وہ شکیل مراد۔ شی شکیل بھائی، اس گانے کو پھر پلے کرو۔ مگو یار، کیسٹ کا جو وہ خراب ہو جائے گا، پھر یہ گانا خراب ہو جائے گا۔ گوشی یار ایک مرتبہ، ما پلے پدا کو، گوشی ابے گانا دیکھ۔ آئیے گوشی۔ آؤ۔ واہ۔ نو جا گانا چارے، یہ بھی من دیما چاری۔ من گوشی اس کے بعد کیا کرو گے؟ میں کچھ بھی نہیں کروں گا۔ گوشی کوئی ایڈیٹنگ ویڈیٹنگ وہ کچھ بھی نہیں ہے۔ واہ۔ یہ ڈائریکٹ کمپیوٹر میں جائے گا، سی ڈی بنے گا، ریلیز ہوئے گا۔ شاید دست کسگا مان کو، شاید وزٹنگ کارڈ سو کشے ہونا دات نا۔ من گوشی یار، یہ پروجیکٹ ہم ہفتگے فارغ بیا، ہفتگے بعد تو منی گونا رابطہ بکن تو بیا منی آفس ءَ۔ ما برزا سر کپت تو منی زندگی بدقسمتی روچ ہمیشہ مشے کارڈ زیر زور دات۔ ما ہمیں واسطہ کارڈ دے، ما گو یار بارے طنز کنگے ہیں، بارے چے کنگے ہیں، چے اکثر بھی نا عموماً منی پتہ، لیکن ما لوگا کوئی گانا چارے اور واقعی من بھی شاٹ بوتوں، مگر اچو خوبصورت یہ گانا بنتا۔ چہ کہ 25 انسرٹ، 26 انسرٹ، کچھ 85 انسرٹ۔ یک یعنی پروفیشنل یک گانے لک آئی توکا اتکا۔ انسرٹ ءَ چی مراد تئی چی ہے؟ مطلب ایشاں اے پدا جوڑینگی بوتگا یا نا؟ یا اے انسرٹ اس چون ہے من ترا نوں گوشاں نا۔ ہاں۔ اچھا، کیمرہ توکا یک انسرٹ بٹنے لگ گیا۔ صحیح، بالکل، صحیح۔ بالکل، ہاں۔ اصلا من اے جست ءَ ترا اے واسطہ کنگا کہ مئے ہما نوکیں زمانگ ءِ کیمرہ مین یا فلم بنائینگا، آ بزاناں کہ اشاں چچو جنجال کہ استیں گوازینتا اور کجام وڑا کار کتا اور نوں چچو کہ استیں آسانی پیداک بیتا۔ جی، جی۔ نوں مطلب ما گانا پہلے چہ وی سی آر ءِ توکا ریکارڈ کتا۔ جی، جی۔ نوں ما گانا آرتا، ما شے آڈیو جو آؤٹ جو داتا بوتا نا، ٹیپ ءِ توکا ما داتا بوتا۔ اچھا۔ ٹیپ ءِ اسپیکراں چہ آئی آواز دراتکا۔ ادا ما پلے دبائینتا، پدا ڈائریکٹ ما انسرٹ ءِ بٹن دبائینتا۔ نوں کہ انسرٹ ءِ بٹن ما چے کتا، اسٹاپ ءَ جتا، اسٹاپ ما اٹینتا، آ کہ پلے بوتا، اودا انسرٹ لگگا بوتا۔ ہاں۔ پکچر آئی ءِ ریکارڈ بوتا اور آ جو وائس اودا روگا بوتا، آ وائس ءِ سرا لپ سنک کنگا بوتا۔ اچھا۔ صحیح نا؟ موشن سک انتہائی مشکلیں کارے بوتا استاد۔ انی وہ ایزی ہے۔ انی یقین کنے یہ ڈی ایس ایل آر ءَ، یہ کمپیوٹر ءَ کار انچو آسان کتگا، انچو کہ من گڑا یک کارے کمپیوٹر زمانہ بوت، امجد میامی ہے، شاید تئی دیما چہ گوستگا۔ جی، جی۔ گڑا آ وہدے کہ گانا ما بنینتا، گڑا حبیب حسن صاحب ءَ لیاری ءِ درو جو کریم ڈائریکٹر، پروڈیوسر، اے درستاں نندارینتا۔ جی ہاں۔ گوشی یار، اے کارا بچارتے، یعنی کار چارے درستاں پسند کو۔ چہ نوں کمپیوٹر ہے نا، نوں تو ہرچ پیم آئی کنے۔ نوں یک شاٹ ہے، حبیب پلازہ ءِ کرا بھی ظاہر ہے، آ تئی زینب مارکیٹ ءَ بھی ظاہر ہے، ایئرپورٹ ءَ بھی ظاہر ہے، قائد اعظم مزار ءَ بھی ظاہر ہے، انترا یکین ہے، آکس بے ءَ ظاہر ہے، گڈانی ءَ ظاہر ہے۔ ہمینچو اسٹیپ کنگے، ڈانس کنگے، درست چیز پیدا کن۔ نوں چارتگ، چارتگ، ہمودا کہ منی نام اتکن، درستاں ہمے گوشتا۔ شکیل ءَ نہ منینتا۔ اڑے چیا شکیل ءَ نہ منینتا؟ گوشی کار شکیل ءِ نیا یار۔ اے کوئی پروفیشنل مردم یا اے کار کتگا، اے کار اے نیا۔ پدا بنا توارے کو ما کو، ہاں۔ ما گو یار بابا، ایشی ءِ مہربانی کمپیوٹر ءِ، شمئے واسطہ آسانی آرتا۔ انی چی ٹیپ ءَ بس پلے بکا، ڈی ایس ایل آر ءَ ریکارڈنگ ءَ دبائن، ہمینچو ریکارڈ کنے بکا۔ شکیل انچو ٹیلنٹڈ مردمے، آئی ءَ باقاعدہ چوشیں ادارے یا انسٹیٹیوٹ یا اتر کیمرہ میننگ بہ بی، فلم میکنگ بہ بی، شتہ جاگہے ءَ سکتا، اگاں نہ چو چمانی گوما چیزا دیستا انچو گوشاں دزی کنگ۔ دزی کنگ۔ ہاں، اے مطلب، اے دزی خرابیں دزی کی نہیں۔ اے نہ، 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 اے سکگ ءِ عمل ہے۔ اے ایجوکیشن ہے۔ بچار، اے ما کویا جے سکے، ہمیں جو ما کارا گوشگو امجد میامی، ہما ٹائم ترا یاد بھی نعیم الرحمن اور وسیم الرحمن سبز آباد بلوچستان لانچ کنگا چہ پیسر دوئی بر۔ ایشاں مئے گونا اتکاں کہ جی مارا کامیڈی بنینے بھی دیتے۔ گڑا ما ایشانے گونا، ما ایشانے کار دی۔ ہمے ڈی ایس ایل آر ما ہمشانے کرا دیتا بوتا۔ اچھا، ما گوشے کہ وائٹ اینگل، شنے وائٹ اینگل نہ گوشتا، شنے گوشتا فش لینس، فش لینس لاؤ، فش لینس لاؤ۔ اچھا۔ مطلب مارا دھوکہ دیا گیا سر، اے مہ سمجھے کہ فش چی، وائٹ اینگل چی۔ اچھا۔ حقیقت گپ ہے سر۔ ہاں۔ شنا کہ گانا، گڑا آنے بھی ایک گانے گلو گلو کو نا، اے گانا ما چارتا ہوتا، شنے پکچرائزیشن چارتا ہوتا۔ چہ ما شوٹ سرا بوتو، شنے پریم، شنے لائٹنگ، شنے درو چیز۔ ما چکتگاں وتی کرا۔ اور ہمے کار پدا ما امجد میامی ءَ ٹرانسفر کتا۔ صحیح۔ آئی یک بلائیں شریں رزلٹ اتکا بوتا۔ واہ جی، زبردست۔ بچار ادا لیاری ءَ کہ ما وھدے چاریں، حبیب حسن صاحب ءِ بابت ءَ پدا ما گپ جنیں، آئی ءِ کہ استیں جان پروڈکشن ءِ وی کارانی حوالہ کہ آئی ءَ گشندہ آرٹسٹاناں سپورٹ کتا، آناں دیما آرگ ءِ جہدے کتا۔ یا وھدے یک کیبل ءِ کہ استیں سسٹم ءَ چلگا ات۔ اور کیبل ءِ حوالہ ہم لہتے مردم پروگرام کنگا اتاں، ڈاکٹر رمضان بامری رمضان بامری صاحب تئی ہم تو ہم کہ استیں منی ہیالا تئی دست میں ہوتا۔ اے کار مطلب کیبل ءَ کہ استیں لائیو کنگ ءِ اے سسٹم چونی ہے، چون بوتا؟ اے تجربہ تئی گوما بوتا؟ منی گوما نہ بوتا سر، ایشی کو مطلب سر دانش ہمراہ بوتگا۔ صحیح۔ مطلب اے بھی ایک زمانگ ءِ تجربہ ہے۔ جو آئینے ہما جو چے بوتگا، مشین بوتگا، ہما تو بگو کہ وی سی آر ایر کتا ادا چہ شرا، ہما یکے کیمرہ جتا بوتا۔ ساؤنڈ اتکا بوتا، ریکارڈ اتکا، اودا چہ نا آؤٹ داتا بوتا، آؤٹ داتا، میتگا لیتا بوتا۔ فون کال سسٹم بوتا، کسے فون کنی گڑا ہما ٹائم آت کہ آت چنا فون کتا۔ پدا کہ ادا چہ بند بوت، بارے کوئی مسئلہ بوتا شنا، گڑا اے پدا اے پروگرام شو ملیرا۔ ملیرا بھی سر تو کمو ٹائم ٹائمنگ مسئلہ ہے، پدا یونیورسٹی، او پدا دگہ اڑو جنجال آئی ہوتی اسکولانے، پدا استاد بھی سائیڈ بوت۔ اولی فلم، شکیل تئی ایڈیٹنگ کہ استیں تئی کہ رکھیت ہے۔ آ تئی وتی شوٹ کتگینی بی یا دگری بی؟ اے چونیں تجربہ یے کہ اولی فلم ءَ تو ایڈیٹنگ کنے، آئی سرا کار کنے؟ منی سرا، اسم منی کرا، چونایا اے سلسلہ الگا بوتا۔ اولی فلم منی کرا، میں کرا، آئی اتکگ ات، تئی اللہ نیکی دا، ذاکر داد ہے۔ چہ گوادرا چہ۔ بلے۔ ذاکر داد ہے، آ ما پورا چے کتا۔ اچھا، مطلب، آئینا چو کتا بوتا، ایڈیٹنگ کتا بوتا، لیکن ری ایڈیٹ کنگ کپتگا۔ ہاں۔ انچو پدا ہمے پیما فضل حیات فلمے بوتا۔ جی، بالکل۔ ہما کامیڈی بوتگا، آ بھی تئی توسط چے بوتا۔ جی، جی۔ صحیح نا؟ پدا ہمے پیم مئے بلوچستان ءِ مند سنگت پروڈکشن والا بوتگاں، آیان ءِ یک پکچرے اتکگ بوتا۔ قدرتی طور پر بارے، مطلب، بچو کار کنوک بوتگاں، مردم منی کرا اتکگاں، چیا کہ یکے گوشی نا، ہون ءِ توکا شیرکنی۔ صحیح۔ تو ما وتی ہون ءِ توکا ہمیشہ شیرکنی ایر کتا۔ صحیح۔ تو ایشان ءِ، اے سنگتان ءِ، چنان ءِ، اور فضل حیات ءَ انچو بوتا کہ فضل حیات ءَ یعنی پوشی روگی، فائنل میوزک بکن، فائنل کارا بکن، فائنل ہر جگہ فالٹ نشان درستانا کش اور اے کارا بکن۔ اور آ فلم ما لوگا چارتا، ما تستگوں، نوں منی لوگ والا بھی وپتگاں، منی سیٹ اپ بھی لگتا، آ ٹائم منی کرا یک کمرہ بوتا۔ نوں ما چی، یکے شپے 4 بجے تو برزا چہ کندگ ءَ، نوں کندگ ما ہمے واسطہ فضل حیات ءِ کوئی کریکٹر ہے، استاد انچے کریکٹر ہے، انچے بہترین کریکٹر ہے، دکان والے۔ بلے آ شاعر ہے۔ ایشی دکان لگے دزے نا۔ اے دزا وا گریتے۔ اے دزا گری۔ نوں دزا کہ گری، دز گوشی یار ما بزگی آں، ما مجبور تو۔ دزا گوشی بچار گڑا یک شرطے ما ترا ہلس دیاں۔ منی لاتے پربند ما ترا سنانا نہ۔ گوشی آؤ واجہ، واجہ آؤ۔ اے یک گھنٹری چسکاں، دومی گھنٹری چسکاں، سیمی گھنٹری، چکے چکے گھنٹری ہے نا۔ اچو چاری نا، اچو یک گھنٹری پچکا نا، یک شعرے وانی۔ اے دومی شعر وانی۔ اسے شی چیا؟ شی درو شعر ترا اشکولگیا۔ گوشی والا پولیس سے حوالہ بکن۔ منا پولیس ءِ حوالہ بکن، ما اے تئی شعر ءَ نہ اشکناں۔ ما نوں سب اچو کندگو، اچو کندگو۔ منی لوگ والا درا پاد اتک، گوشی چے مسئلہ ہے؟ ما گو مسئلہ منی نے، مسئلہ فضل حیات ہے شر کہ۔ شکیل جان تو کندگ ءِ ماحولے پیداک کو، پدا ماضی ءِ پشت ءَ باز گپ بو، پدا پشت ءَ ترا برے، بلے فی الوقت تئی کہ است یک کریکٹرے کہ است، باز کہ است نامدارے۔ آئی ءِ زاگ مردم چارا اور آ کہ است خوشبو ہے۔ جی ہاں۔ خوشبو ءِ آئیڈیا، خوشبو کئے؟ شکیل ءِ، اے شکیل ءِ تہا دگہ یک شکیلے کہ آ خوشبو کہ است، اے سرا ہبر کا، آ وتی ایکسپریشن ءَ دا، مردمانا کندینی۔ اے چونیں آئیڈیا، اے نوکیں جدید زمانگ ءَ، اے چونیں اشمگ ببو؟ او لاتی چیز ایشی ضرور میں چاروکاں اے استاد ما ہمیں وعدے کہ میں یک پروگرام الگ ہے، وشکند۔ آئی ءَ تو پہلے جیسا استاد در محمد نا زبیر ٹھاکر بوتگاں، وہدے کہ پدا کہ بچہ گڑا ما انوالو بوتوں، گڑا ما سئے کسے گروپ بنت۔ گڑا تقریباً 101 ایپیسوڈ، ما 70 یا 75 ایپیسوڈ چاہے گڑا ہوار بوتوں۔ گڑا یہ تقریباً 101 ایپیسوڈ پروگرام ختم بوت۔ گڑا انچو ایپیسوڈ آ، انچو گیٹ اپ کہ استے تئی کئے جوڑ بوتا، منی ہیالا چہ تو پیسر تک۔ ان سر، منی خیال ہے، منی خیال ہے۔ پدا شیرن ما جو چے دروگ چے راست کتے نا ڈاکٹر چارشنبے بعد، یہ تقریباً 120 ایپیسوڈ ما ریکارڈ کتا، 120 گیٹ اپ ما کتا۔ مطلب کدی بھی ما نارملی چینا تو کا نیت کگو۔ انی ما انی فیس بک ایک چیزیں پرانے نے فیس بک طرح چیزاں نا شیئر کرنا۔ اچھا ما شیئر کو، ما چارگو، ما چارگو ایک گیٹ اپ منی ہستے جو پاکستان سائنسدان ہے، سمر مبارک کا ہے نا؟ ہمشی گیٹ اپ ہے، اتباع نوشی ما اسٹریٹ کا نا ما چارگو وتارا، پدا ما آئیے پوٹو آرتا ما چو چارگو۔ ما گو ارے گیٹ اپ ما وہ قدرتی کتا۔ اچھا۔ ای اشی گنا چو میچ کنگے۔ سیم تی گلا ما سمر کلی مجھ سے آیا، منی مود اسپیتا۔ اچھا۔ آئیے بگے ما لاگرے، ہما مچرا، منی بھی ہمیشہ۔ ہاں۔ آئیے چشمہ ہے دے، منی بھی چشمہ ہے دے۔ نو ما پریشان بوتگوں۔ یعنی منی انچے گیٹ اپ بازے ہستاں جو من وت نزاناں۔ صحیح۔ ما، مطلب، ما تو چہ خیالی گیٹ اپ کتگ، کوئی سائنسدانی ہے یا کوئی فقیری ہے یا کوئی مطلب چینے، یا کوئی گیٹ اپ موقع تو من انچو کتا بوتا کہ منی چہرہ پورا ستکا۔ اکثر تو بازار روے نا، ہمے فقیراں نائے بستا، زر زر دے کتگا، دیمے لپڑے۔ ہاں۔ ما، مطلب، ہمشانے چے کتا، میں یک دودہ میں میک اپ مین بوتا، مرچی باندا پسنی ہے، شر نام تے۔ آئی باز ٹیلنٹڈ کیمرہ چینے بوتا، میک اپ مین ہے۔ یعنی جب میں اسے فوٹو شیئر کتگا، درے گروپانے توکا، آئینا گوشتا، یہ لڑکا کون ہے؟ گوشتا، بلوچ ہے۔ مطلب، میک اپ ہے توکا تی چہرہ کانچا چے پر رہے۔ میک اپ ءِ توکا دستی کرما پر رہے۔ کرم نہ آ، بلے انچو لگی کرما پر رہے۔ اے پورا تی دست ٹانکا لگتا۔ ما گو یار منی اے وشے کارے، منی پورا چہرہ بسوچ۔ کسے تیزاب ریچی چہرہ پورا ستکا، پورا منی چہرہ یکے سائیڈ۔ دنیا چارتا، مطلب چینل چارتا، چینل والا پریشان، اے تو چے کتا؟ کارے۔ مطلب مردم وترا خوبصورت کنا، ما وترا بدصورت کتا۔ واہ، اے وت آئیڈیا تئی وتی بوتگ، اے چیزاں تو وت جی ہاں۔ کارمرز کتگ۔ منی وتی ہرچ گیٹ اپ کتا، ہر چیزے کتا، اے درو منی وتی سوچ بوتا، منی وتی فکر بوتا۔ مجھتا ما ہمیشہ یک پیم گندگ میں آیا۔ صحیح۔ ما کہ خوشبو تو چین کرگے، وہدے کہ ڈرامہ اسٹارٹ بیت، مطلب ما کمپیوٹر نارملی طور پر کایاں سوچن جناں، گڑا انکل در محمد ءَ گوشی، یار شکیل مزہ نہیں آئے گا۔ من گو چیا استاد؟ گوشی بچار من و ادا ہوں، باقی مریضانی گونا تو لیب کنے، تو چون لیب کنے؟ چش نارملی لیب کنے، عام شکیل مراد لیب کنے، عام شکیل مبن، کمو اسٹائل بدے۔ من گو چونے اسٹائل؟ گوشی لے لڑو۔ نو، بلے آسان لفظ ہے تو کو من گوشی لے لڑو۔ من گوشت من لوگ والا من کشاں، گوشی ہچ نہ کشاں یار، ہاں۔ کریکٹر ہے یار۔ اچھا نو من کنگو، نو انکل ءِ دیما جو من کنگو، انکل شی بند کرو یار کیمرہ میمرہ۔ ارے کیوں؟ شی چی ترا؟ من گوشت تو، ارے گوشی مچار در محمد نشتا۔ تو ہمیں بسم زی کوئی بچکی اتکا، تی دیما نوکے بچکی اتکا، تو آئیے چو رگڑے، منا انچو رگڑ۔ واہ۔ استاد نبی، شی نا ترا کنگی ہے۔ تو گڑا چون کائے پبلک ءِ دیما، تو چون مزید وتی چے نہ کشے ڈنا۔ صحیح۔ ما ہمیشہ بھائی، گڑا بھائی نام چے کنگی؟ ما اسٹائل مسٹائل کو، صحیح، صحیح، ساگر صدیق جو بتا بھی کس نے پتے۔ صحیح۔ گوشی شکیل ہمشی اوکے، ہمیں کریکٹر اوکے۔ بھائی نام چے کنگی، کنگی، کنگی۔ ما پدا خوشبو ءِ کار ہوں۔ منی کار خوشبو ءِ کہ۔ ما گو استاد گڑا خوشبو چون ہے؟ گوشی یہ بھی زبردست نام ہے۔ واہ جی ہاں۔ خوشبو ءِ کار، کریکٹر خوشبو۔ بس ایشی ءَ پدا ہمے من گوادر ءَ ترگ ءَ اتیں نا۔ من نزاناں تو ایشی ءَ بارے سنسر کنے نہ کنے، بلے بہرحال ما گوشانی بھائی۔ آؤ ما نزاناں نی۔ سنسر نہیں، آؤ سنسر کنے نہ کنے، من نو تیاب ءِ ہما دپ نہیں، آ کپا جو مچھی مچھی کاینت، وزن بیاں برنت۔ نو من و عابد اختر دانش، حاصل آغا قادر، ما چو ترگ ءَ مگر اچھا، اے مچھی اے سسٹم اے پیم۔ نو روگے روگے ہما بچکاں ہما جال مال گونے ہما۔ اب یہ وہ کراچی والا بگا ہے۔ اڑے ما گو کھانا خراب ہے۔ ادھر بے، ہاں؟ اے کجا لینگویج میں استعمال کرنے گئے تھے۔ استاد تو وہ بگا نے؟ فلم تو ڈرامے کو ڈاکٹر چاش میں۔ اسے بگا نہ ہوشاں۔ اے جو ایسے خوشبو، خوشبو ایسے ہشت گواران ایک برات ہے۔ ہاں، انچے برات ہے کہ وادے ڈنا رو پتشی کجا رو گئے؟ ابا رگو داد محمد کا کوئی ضرورت نہیں۔ برو آمنے ہونا کار لیب بکا۔ برو رقیہ ءَ انہاں لیب بکن، برو زربانو ءَ انہاں لیب بکن۔ نو ہشت گواران ءَ انہاں لیب کن، گڑا برات ءَ و نہ بنی۔ اے بھی میسج ہی بلا آؤ۔ اے ما کلیئر کو تو پبلک ءَ را راج ءَ ما گشتا بوتا۔ یکے ءَ باقاعدہ منی خلاف مہم لینت نا، گڑا وش ءَ باقاعدہ یہ گشتا، اے خوشبو، اے بلوچ ءَ را غلط چے کنگ، اے کنگ، آ کنگ، گڑا ما باقاعدہ لائیو پروگرام کو تا شی واسطہ۔ اور پدا مردم اتفاق ءَ ات، آئی ءَ معذرت کو۔ مگو بچار ما کئے لوٹی کہ یار دور سات وتارا اچھے کریکٹر پیش بکن، مگر ما چکانے مالکوں۔ منی چک سیران است یار، انی استاد ما تی گنا گپوں، اٹوا ما نماسگانے دنیوں۔ واہ۔ صحیح نا، اللہ پاک منا نماسگ داتا، لیکن انگا بھی انی ما جو ہمیں جو جنس ہے، اے جنسانے چچو سا پرابلم ہے۔ صحیح، صحیح۔ چکا مسئلہ ہے پروگرام۔ ما اشانے واسطہ 11 ایپیسوڈ ریکارڈ کتا منی چینل ءِ توکا ایرا۔ واہ، واہ۔ صحیح ہے نا؟ واہ۔ اور ہما جو چیز ما ریکارڈ کتگا، آ چیز جینین جو ما اشانا پیش داشتگا، گوشی یار، ہما کئے بوبی اشانے لاہور والا۔ جی۔ گوشی قسم ہے آئی تو میں زیادہ نمائندگی کنگا۔ گوشی یار، اے ڈرامہ ما چارتا تو بالکل ریئل ایک چیزے پیش دارنگا جو مئے جو مسائل ہیں، مئے طبقہ جو مسائل ہیں، آ ڈرامہ نام بھی ما ایر کتا بوتا محبت نگر۔ ہاں، محبت نگر۔ محبت نگر۔ ہمیں واسطہ پدا چہ سنگتاں ورا محبت نگر، مگو چر محبت نگر بلوچی نہ، ما نہ گوشم، لیکن ہر قومے کہ وہدے ٹائٹل گندیت، پٹھان بی بی، پنجابی بی بی، سندھی بی بی، ہرچی، اشی محبت نگر کیا ہے؟ آ ضرور پلی کا۔ صحیح۔ ضرور ما جو شنے میسج دیگی، آئی میسج شرے نظر روتے۔ منا عبدالواحد کامریڈ ءَ باقاعدہ فون کتا، منا تسلی داتا، رمضان بلوچ ءَ تسلی داتا۔ گوشی یار، اے ٹاپک ءِ سرا تو کار ءَ باز شر کار کنگ ءَ۔ اور اے ضروری ہے، اے مردم بھی مردم ہے۔ صحیح۔ ما گوشاں سر، ہر کا گوشی ما ہیرو بہ منا نا۔ ما گوشاں ہما جو ڈستگیں مردم، ہما جو پریشانیں مردم، ہما جو مئے مسئلے ہیں، ہما جو مئے معاملات ہیں، ما یہ سرا کار بکنے۔ واہ شکیل جان، واہ، واہ۔ مرحوم شیر محمد بلوچ منا ملے استاد۔ ما میٹے ماتے وطن کتگا نا، ماتے وطن کتگا، گڑا مرحوم شیر محمد منا ملے، ما ماتا راہ دیگا تو ملکا۔ گڑا منا مئے کامریڈ سنگت نور آوے نشت، گوشی یار بہتر ہم مرچی کامریڈی ہونا ملنا ہے نمشتو۔ استاد ما کدی شیر محمد نہیں تو منی جندا۔ اگر مطلب فیس بک تو بل، انچو چو ما کدی نہیں تھا۔ ما جو توکا پتا تو، بیا آ شکیل مراد، بیا، بیا، بیا۔ شنا بگلا کو نی پیشانی چکے۔ ما پریشان بوتو، مگر منا چو پجا کاریتے۔ تو من اشیا تو یہ جو کیسٹ نہیں کتا، شوکت مراد ماتے وطن۔ تو وتی کار کتگا۔ ما انگا پریشان، ما چے کار کتا بھئی؟ کجا ما خرابیں کارے کتا؟ ہاں۔ شی نا یار، تو باز وشے۔ ما گو تو گوشے، ما روگو بان تربت منی پیشی میشی شی وغیرہ۔ پدا یہ رندا آستا ترا بھی خبرے، منا بھی خبرے، چے بو چے۔ صحیح، صحیح۔ اور آئی رند ما دل پروش بوتو۔ پدا گڑا ما اے ٹاپک ءِ نیمگا کدی ٹرن نہ کو۔ صحیح۔